بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ڈیجیٹل میگزین دے نال میں عدنان انجم تہاݙے نال مخاطب ہاں۔ ناظرین، اڄ کل سیاسی حالات جیویں چلدے کھڑن، مختلف لوگ پارٹیاں چھوڑیندے پئن۔ میں کیونکہ جنوبی پنجاب دا ہمی، جنوبی پنجاب دی ڳالھ کریسوں، سرداریں دی ڳالھ کریسوں، اپݨے سرداریں دی، جنوبی پنجاب دی۔ سردار اچ کون آ ویندن؟ لغاری، کھوسہ، دریشک، بزدار، جتنے وی ساݙے جنوبی پنجاب دے سردار ہن۔ اچھا، پارٹی کون چھوڑیندے؟ مطلب جیویں ہݨ پارٹیاں چھوڑیندے پئن، تساں ہک چیز نوٹ کیتی ہوسے، جیڑھی وی اساں سوچیندے ہیں کہ بھئی نیکسٹ الیکشن وچ ایں پارٹی کوں ووٹ ݙیوݨے، فرض کرو کہ کجھ لوگ سوچیندے کہ بھئی نواز شریف کوں ووٹ ݙیوݨے، تساں ہک چیز نوٹ کیتا ہوسے کہ تساں جیڑھے ویلے مہر لاوݨ ڳئے ہوسو تو اتھاں اڳوں توں کون ملسن؟ لغاری، کھوسہ، بزدار، دریشک۔ پی ٹی I دا دور ہے، تساں ڳیو، اتھاں میں ݙٹھے وے جعفر خان لغاری، محمد خان لغاری، کھوسے ولا اوہے۔ اچھا، میݙا مین مدعا کیا ہے کہ مطلب ہے کہ میں اڄ اے چیز کوں کیوں ڈسکس کرنا پیاں؟ میں اے ڈسکس ایں وجہ کنے کرنا پیاں کیونکہ ساݙے جیڑھے سردار ہن ایں ٹائم، انہاں دی بنیادی وجہ کیا ہے؟ مطلب پارٹی کیوں چھوڑ ݙیندن؟ ہمیشہ لوٹے کیوں بݨدن؟ وجہ میں ݙسینداں، وجہ اے ہے کہ انہاں دا کوئی نظریہ کائنی، کوئی نظریہ کائنی۔ پہلی ہک اے ڳالھ، ݙوجھی اے ڳالھ ہے کہ اے ٻاہر نہیں ٻاہوݨ چاہندے۔ مطلب ہمیشہ اے چاہندن کہ اساں اقتدار اچ رہوں، چاہے کوئی پارٹی آ ونڄے، کوئی مسئلہ کائنی، نظریے دی کوئی ڳالھ کائنی، کوئی پارٹی ہوئے، لیکن اساں اقتدار دے ٻاہروں نہیں ٻاہوݨا۔ اوندے بعد اساں آ ویندے ہیں، لوگ آ ویندن۔ ساݙے جنوبی پنجاب وچ ٻہوں گھٹ طبقہ اینجھا جیڑھا پڑھیا لکھیا ہے۔ مزے دی ڳالھ اے کہ جیڑھا پڑھیا لکھیا طبقہ اگر ڳالھ کریندے سرداریں دے خلاف، اپݨے حقوق واسطے ڳالھ کریندے، تے لغاریں دے او لوگ جیڑھے درجہ چہارم دے نوکریاں گھندے، انہاں دے نوکریاں کریندن، یا مطلب انہاں دے اڳوں ڳالھ نہیں کریندے، تے او انہاں کوں شاید میݙے خیال اچ پڑھیا لکھیا جاہل سمجھیندن۔ حالانکہ اے حق بݨدے، اساں ووٹ ݙیندے ہیں، ساݙی ووٹ دی وجہ کنے اقتدار اچ ویندن، ساݙا حق بݨدے اساں پچھوں۔ اگر میں اتھائیں ݙو چار سوال پچھاں چا تے میݙے خیال انہاں کنے جواب کائنا ہوسن۔ میں چھوٹی جہی ہک مطلب مثال ݙینداں کہ اڄ تساں ݙیہدے ہوسو، ساݙے علاقے دے سردار ہن، جگہ جگہ تے ورکری کریندے، جگہ جگہ تے ہاسپٹل ویندے پئن، فوتگی تے ویندے پئن، کالج ویندے پئن، کتھاں ویندے پئن۔ میں اتنا پچھداں کہ ساݙے ایں حلقہ 192 دے وچ، حلقہ 192، اتھاں لغاریاں دا اتنا ہولڈ ہے کہ مطلب کݙہیں اے سیٹ ہری کائنی 75 سالیں کنے۔ ساݙی چوٹی اچ پیوݨ دا پاݨی ہے ایں ٹائم؟ بنیادی ضرورت ہے۔ تہاکوں پاݨی نہ اچ تساں جواب ݙیسو۔ اچھا، ہاسپٹل تساں ونڄو، کہیں دا ڈیلیوری ہووے، کہیں دی کوئی چیز ہووے، میݙے خیال اچ کوئی نہ ویسی۔ او بندہ ویسی جیڑھا حالات کنے اتنا ذلیل ہوسی کہ مطلب پرائیویٹ فیس نہ بھر سڳسی۔ کالج لڳے ونڄو، کالج دا حال تے تساں انہیں اسٹوڈنٹ ہی جواب ݙیسن شاید، مطلب ہے کہ جیڑھے تھوڑے جے جنہیں کنے پیسہ او اتھاں پڑھدے کائنی۔ میری ٹیچریں نال انہاں نال ڳالھ تھئی، او آہدن کہ اساں مطلب جیڑھا تھوڑا بہت سیٹ اپ کیتی ٻیٹھے ہیں، اپݨے پیسے رلا تے کیتی ٻیٹھے ہیں۔ اور اے ݙو جیڑھے کالج ہن، گرلز کالج، بوائز کالج، حلقہ 192 چوٹی زرین اچ، اویس لغاری دا حلقہ ہے۔ چوٹی زرین نے سردار کیڑھے کیڑھے ہن؟ فاروق لغاری مرحوم سردار رہ ڳئے، جعفر خان لغاری مرحوم سردار ہمیشہ اقتدار اچ رہ ڳئے، اویس لغاری، جمال لغاری، محمد خان لغاری۔ ہنیں دے مقابلے اچ جیڑھے ساݙے ݙو کالج ہن، گرلز کالج، بوائز کالج، کہیں ݙتن؟ کھوسے ݙتن مخالفت اچ۔ اچھا، ہݨ کیا ڳالھ کریندن کہ بھئی اساں کالج ݙیسوں، یونیورسٹیاں ݙیسوں۔ خیر، میکوں ہک تھوڑی جہی ٻی ڳالھ یاد آ ڳئی ہے کہ میں ہک بندے نال ڈسکس کردا ٻیٹھا ہم، او آکھیا کہ اگر 2009، 2011 اچ کہ جمال لغاری جیڑھا اسلامک یونیورسٹی اچ اوں ہک ݙینہہ رات گزاری، تو اتھاں ہک بندے آکھیا کہ اپݨے علاقے دے لوگیں دی، جیڑھے یوتھ ہوندی پئی، اوندی تعلیم دے اتے توجہ ݙیو، نہیں تو کل کوں او تساں کنے سوال کریسن، تہاکوں الیکشن نہ جیتݨ ݙیسن۔ اور میکوں لڳدے کہ او حالات سامݨے آ ڳئے۔ اچھا، ݙوجھی اے ڳالھ ہے کہ درجہ چہارم دے، مطلب ہے کہ اساں ہک تے، مطلب ہے کہ ساݙی تعلیم اتنی ہے ساݙے لوگیں اچ کہ درجہ چہارم دی ڳلی سولنگ، ڳلی بݨوا ݙتی، سولنگ بݨوا ݙتی، ہناں دے اتے اساں راضی ہوں کہ ٹھیک ہے جی، اڳلا ووٹ ہیندا۔ باقی انہیں دا نظریہ، کوئی نظریہ کائنی۔ اے پڑھے لکھے بندے کوں اتنا پیسے کائنی کہ اڳوں آ ونڄن اور نہ ہی اڳوں آوݨ ݙیندن۔ اچھا، ہݨ کیڑھے کیڑھے بندے ہن جنہیں پارٹیاں چینج کیتن؟ 2011 اچ اویس لغاری پی ٹی I نال ہئی۔ ایویں پچھوں مطلب ہے کہ ونڄو پئے، انہیں مختلف پارٹیاں چینج کیتن۔ ہر، مطلب ہے کہ الیکشن اچ انہیں پارٹیاں چینج کیتن۔ پارٹیاں چینج تو میں پہلے ݙسا ڳیا، پارٹیاں چینج کیوں کریندن؟ کیونکہ نظریہ کائنی ہوندا۔ اور جنوبی پنجاب جتنے سردار، انہیں کوں کوئی نظریہ کائنی، صرف اقتدار اچ رہوݨ چاہندن بس۔ اگر انہاں دا کوئی نظریہ، میں سردار جعفر خان لغاری دی ڳالھ کراں کہ ہمیشہ او اقتدار اچ رہ ڳئے، کوئی ہک کم ݙساون چا نیشنل لیول they اتے کوئی بل پاس کروایا انہیں۔ مطلب ساݙے، میں دور نہیں ویندا، مطلب ساݙے علاقے توں ساݙے کجھ کوئی ایسا کم کہ اساں آکھوں کہ بھئی اے ساݙا فخر ہووے کہ بھئی اے ساݙے سردار کرائے نے، ہک ایئرپورٹ دے علاوہ۔ اچھا جی، ایئرپورٹ کیوں بݨائے نے؟ ایئرپورٹ اے کہ فاروق احمد خان لغاری جو ہے نا صدر ہئی، صدر دے بعد انہاں کوں کوئی تنگش نہ تھیوے، ایں وجہ کنے۔ اچھا، کنکلوژن کڈھیندے ہیں، میرے مین مقصد کیا ہے ویڈیو بݨاوݨ دا؟ مین مقصد مطلب ہے کہ چار چیزاں ہن، ٻئے وی تھی سڳدن۔ پہلی اے کہ انہیں ساݙے جیڑھے سردار ہن، کوئی نظریہ کائنی، کوئی نظریہ کائنی، بالکل نظریہ کائنی۔ مطلب ہے کہ اگر ووٹ گھنݨ آوے نا، تساں ݙیکھو کہ تساں جج کر گھنا ہے۔ میرے مائنڈ دے مطابق کوئی جیویں آہدے نا ٹکے دا وی نظریہ کائنی انہیں کنے۔ ݙوجھی مین ڳالھ، اے اپݨی کرسی نہیں چھوڑݨ چاہندے۔ مطلب ہے کہ ہر صورت اقتدار رہوݨ چاہندن۔ اڳوں کوئی پارٹی ہووے، کوئی ہووے، مطلب ہے کہ مارشل لا وی لڳ ونڄے، انہیں نہیں چھوڑݨا۔ مطلب انہیں حق اچ مطلب ہے پھر ونڄݨا انہیں۔ مطلب اے اقتدار اچ رہوݨ چاہندے نے، اے کرسی نہیں چھوڑݨ چاہندے۔ تریجھی ڳالھ جے تک ساکوں لڳدی ہے کہ مطلب جیڑھے لوگ پڑھے لکھے ہن، جیڑھے لوگ اہل ہن ایں چیز دے، جیڑھے لوگ ٹیلنٹڈ ہن، او شودے غریب ہن۔ مطلب ہے کہ انہیں کنے اتنا پیسہ کائنی، اتنا انویسٹمنٹ کائنی کہ مطلب او مقابلہ کر سڳن۔ لغاری سرداریں دے جیڑھے نال لوگ ہن، مطلب ٹاؤٹ تساں آکھ سڳدو، درجہ چہارم دی نوکری تے جیڑھے خوش تھیندے ہن، مطلب ہے کہ محلے دے کئی بندے کوں درجہ چہارم دی نوکری لوا ݙتی یا اپݨا انہیں دا جیڑھا اثر و رسوخ ہے تھاݨے توں تے چلدے، او اپݨے پورے مطلب ہے کہ محلے دا، پورے علاقے دا میں سمجھو وݙا بندہ سمجھیندے۔ مطلب میں اتھوں دی تو کنڈیشن ݙسیندا پیاں۔ آخری ڳالھ، ساکوں کتھاں رکھی کھڑن؟ ڳلی بݨوا ݙتی، ٹرانسفارمر رکھا ݙتا، سولنگ لوا ݙتی، کھمبا لوا ݙتا ہک، ساکوں اتھاں رکھی کھڑن۔ کیوں رکھی کھڑن؟ کوئی اینجھی چیز، مطلب یونیورسٹی، کالج، کوئی ایسی چیز کݙہیں نہ بݨویسن کہ جتھوں ساکوں ساݙے لوگیں کوں شعور ہوسی، جتھاں والا انہیں کوں سوال، انہیں کوں جتھاں خدشہ تھیسی، ساکوں اتھیں رکھے، ٻئی جاہ تے ونڄن ہی نہ، انہیں دی سوچ ہی نہ ونڄے، ساکوں اتھیں رکھی کھڑے رہوسن اور اساں خوش ہوسوں۔ کتھائیں تساں ݙیکھسو ساݙے علاقے اچ کتھائیں ڳلی بݨ ڳئی ہے، کوئی چیز بݨ ڳئی ہے، وݙا سارا بینر ݙیکھسو اتھاں، "سردار صاحب شکریہ، آپ نے ہماری گلی بنوا دی"، پتہ نہیں کیا کیا، ٻہوں سارے لوگ لئی پئے ہوندن۔ تے خیر، اے نہیں کرݨا چاہیدا ہے۔ سردار آوے یا کوئی وی آوے، نظریہ ہووے، اپݨے علاقے کوں سنوارن، سوال کرو انہیں کوں۔ ٻہوں سارے لوگ ہن ماشاءاللہ، سارے نوجوان آ ڳئے ہن۔ انہیں چیزیں کوں نہ ݙیکھو کہ لوگ کیا آہدا پئے۔ لوگ تہاکوں اے وی آکھسی کہ پڑھے لکھے جاہل ہن، سرداریں دے خلاف الویندے پیو، حالانکہ خلاف نہیں سے الویندے پئے، اپݨے حق واسطے الویندے سے۔ انہیں کنے پچھدے سے تہاݙا نظریہ کیا ہے؟ نظریہ، میں پی پی نال کھڑ ونڄاں، میں نون لیگ نال کھڑ ونڄاں، میرا نظریہ ہوسی، لیکن اے کہ میں پچھاں تے سہی انہیں کہ یار تہاݙا نظریہ کیا ہے، تساں کیا کریسو ساݙے حلقے واسطے کیا کریسو؟ تے میں ہݨ وی ایہو کجھ آکھساں کہ تساں کنے جیڑھا ووٹ گھنݨ آوے، انہیں پیپلز پارٹی the candidate آوے، جماعت اسلامی دا آوے، کوئی پارٹی دا آوے، انہیں کوں پچھو بھئی تہاݙا نظریہ کیا ہے، تساں کریسو کیا؟ جیڑھے او ݙسیسن اپݨا نظریہ، تساں اندازہ لا گھنا ہے کہ انہیں دے وچ کتنا گٹس ہن، کتنا اہل ہن۔ آخری ڳالھ، سوال کرو تساں نوجوان، باقی اپݨے بزرگیں دے اتے، انہیں نال وی تمیز نال پیش ہو اور انہیں کوں آکھو کہ اے ساݙا حق ہے، اور جیڑھا وی کینڈیڈیٹ آوے انہیں کنے کویسچن کرو کہ ہاں بھئی تہاݙا نظریہ کیا ہے۔ تے باقی انشاءاللہ نیکسٹ ویڈیوز وچ ملسوں۔ اپݨے ہوسٹ عدنان جنگ کوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔